وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم ارزقنا شفاعة الحسين يوم الورود، ثبت لي قدمي صدق عندك مع الحسين وعلى أصحاب الحسين وعلى أنصار الحسين۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ معصوم فرمیندے، ہر بندہ میدان محشر اچ پریشان ہوسی، مگر اوندا چہرہ روشن اور منور نظر آسی جیڑھا ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھدے۔ سارے مل، اللهم صل على محمد وآل محمد۔ مولا تمام عزاداراں دا ٹرایا اپݨے دربار اچ قبول فرماوے۔ بانیان دا فرش عزا، ذاکرین عظام دا پڑھیا، میں ناچیز دی ڈپٹی، پردۂ غیبت اچ خون رووݨ آلا امام قبول فرماوے۔ میݙے توں اچھے، میں توں بہتر پڑھݨ والے، میں ساریاں دا غلام ہاں، فقط حاضری ݙیوݨ دی خاطر۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الواحد الأحد۔ الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ صلوات۔ الصلاة والسلام على حسين المظلوم، مقتول المذبوح بأرض كربلاء، ہائے مسافر سید۔ کہیں ملک تے کئی مستور مرے ہن، ڄاݨدے کل شرفاء۔ او سب توں پہلے ݙتی ویندی ہے اوندے پیکیاں کوں اطلاع۔ ارمان کیڑھی ڳل دا ہے؟ روندے کیوں ہے؟ او ٻیٹھا فاتح شام دے ہتھ چمدا ہے، تے رو آکھے سوڳ دا شاہ ہے۔ آہدا ٻیٹھے تیݙی موت دی کتھاں اطلاع ݙیواں، تیݙے پیکے نئیں ہک جا دے۔ بسم اللہ لکھ واری پڑھدا رہواں سیدزادہ۔ ٻیٹھا فاتح شام دے ہتھ چمدے، رو آکھے سوڳ دا شاہ اے۔ نوکراں، مولا پرسہ قبول فرماوی۔ ٻیٹھا فاتح شام دے ہتھ چمدے، رو آکھے سوگ دا شاہ اے۔ آہدا ٻیٹھے تیݙی موت دی کتھاں اطلاع ݙیواں، تیݙے پیکے نئیں ہک جا دے۔ او تیݙی موت دی کتھاں اطلاع ݙیواں، تیݙے پیکے نئیں ہک جا دے۔ مولا عبادت قبول فرماوے۔ بابا جی، حسین بچیندی بچیندی شام اچ مر ڳئی۔ میݙی سیݨ دے زوار ٻیٹھے ہوسو یقیناً۔ نیوے ڳئے؟ دعا پیا کرینا، ایں ویلے دا صدقہ او ڳلیاں ونڄ ݙیکھو جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ بی بی آہدی چادر ݙیو، میں پردہ دار ہاں، میں علی دی دھی ہاں، میں تاں ڈھلی ہوئی رات کوں نانے دے روضے تے ویندی ہامی۔ بسم اللہ، مولا عبادت قبول فرماوے۔ او ماتمیو، میݙی جرات نئیں میں سیݨ دی غربت پڑھاں۔ صبح دا غسل شروع ہویا، دیگر ہو ڳئی، بیمار دی رت ودھ ڳئی، آہدے ݙاݙی وو، غسل کوں چوکھی دیر اے۔ فضہ آہدی اے توں امام ہیں، تیݙے کول ہک مسئلہ پچھدی ہاں۔ سید آہدے ݙاݙی او کیڑھا مسئلہ ہے جیندے توں تساں واقف نیوے؟ ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدی ہیں بیمار، میت دی جا کوئی خشک رہ ونڄے، غسل ہو ویندا ہے؟ سید آہدے نئیں ݙاݙی، پاݨی ضرور پاوݨا پوندا ہے۔ فضہ آہدی اے منگیا دعا، شالا میں مر ونڄاں، تیݙی امامت دی قسم ہے، پاݨی چینی آں، ارادہ کرینی آں اڄڑی دے منہ تے پاواں۔ میت ہل ویندی ہے، ہولے ہولے آواز آندی ہے، اماں میݙے منہ تے پاݨی نہ پاویں، میں تسے بھرا دی بھیݨ ہاں، نوکر ہاں۔ بی بی آہدی ہے میݙے منہ تے پاݨی نہ پاویں، میں تسے بھرا دی بھیݨ ہاں۔ بی بی آہدی ہے نئیں بھلدا میݙے بھرا دا 13 ضرباں نال کُس ونڄݨا، نئیں بھلدا میݙے بھرا دا بھڄدے گھوڑے توں لہݨا۔ بسم اللہ، مولا عبادت قبول فرماوے۔ بس آخری ویݨ۔ او ماتمیو، جو پھردا ہئی بیمار، ماء کوں کفن ݙتس۔ وسدے گھراں دے لوگ ٻیٹھے ہو، دھیاں آلے تشریف فرما ہو، کیڑھا گھر ہے جیکوں موت نہ روایا ہووے؟ رووݨ آلیو، دور دی وسدی دھی ہووے، وارثاں کوں اطلاع ݙیون، تہاݙی دھی دنیا توں ٹر ڳئی ہے۔ وارث آہدن، جلدی نہ کرائے، اساں کفن چا کے ٹر پئے ہیں۔ موئی 18 بھراواں دی بھیݨ ہے، نہ جیندے پیکے غریب ہن، نہ جیندے ساہورے غریب ہن۔ فضہ پنج واری ہتھ ودھا کے آہدی ہے، کفن ݙے، تیݙی ماء کوں پواواں۔ آہدے ݙاݙی کفن ہووے ہا، میں اوکوں نہ ݙیواں، جیڑھی آہدی سجاد میکوں شام دی گرمی کھا ڳئی ہے۔ ہک ویݨ پڑھݨا چاہنا، معافی منگ کے۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ او ماتمیو، غسل مکمل، کفن جو پھڑدا ہے بیمار پوائس۔ بیمار دی رت ودھ ڳئی ہے۔ آہدا کھڑے، پھپھی اماں، میں کیݙا مجبور ہاں، میݙے نال میت چواوݨ آلی کوئی نہیں۔ میݙی سیݨ دی میت کمب ڳئی، آواز آئی، ہائیں بیمار، میں کوئی غریب ہاں، اوکوں سݙ مار جیکوں میں پرکاں چ پلیندی رہی ہاں۔ رووݨ آلیو، میݙا قیدی امام کربلا آلے پاسے منہ کر کے آہدا کھڑے، اکبر ویر، پالݨ آلی ماء مر ڳئی ہے۔ انوں بیمار دی ہکل مکی ہے، غریب کروٹ بدلی ہے، ٻچڑے دا زخمی سینہ چم کے آہدے، اٹھی چھوڑ مزار، او ہݨ شام ڄلوں، او میݙے نانے دی تصویر ماء مر ڳئی ہئی۔ ہائے او شام دے ٻاہروں دکھیاں دا بدار منیر اے۔ او ماتمیاں، میݙی سائیں دے جنازے تے سارے سڄݨ آئن۔ بی بی آہدی اے بابا آیا ہے، ہادی آیا کھڑاں۔ حسن بھرا آیا، آیا کھڑاں۔ بی بی آہدی اے سارے آئن، میݙا علماں آلا کیوں نہیں آیا؟ پیراں آلے پاسوں عباس دے رووݨ دی آواز ودی ہے۔ ہولے ہولے آواز آئی ہے، آیا کھڑا ہاں، مجبور ہاں میں، کٹے بازو ڳئے ہن، میݙی آقا زادی۔ آیا کھڑا ہاں، مجبور ہاں میں، کٹے بازو ڳئے ہن، میݙی آقا زادی۔ آہدا ہامی کربل میں لڑدا، میکوں مکایا اے، ہائے چپ بھرا دی۔ بی بی آہدی اے میں رل ڳئی ہاں۔ ہر کہیں دے نہ جیویں سیدا۔